بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نبدا داود يا الكولنتي وانا ونكسن ميل كستو نغا داوانيسان كوسو دوادا برنامج كدنا فلنقينت يا سياسه اي بوش تي في ان مانتا وها انوغو مرتي او ان وريسي دير كولا يلان دونا مجاهد شيف عاقل احمد ان علي ان دعسي او اسغو كاميدا مجاهدين تي سومالي لاند اسلام مركانا كنول دلكاسي سويدن كان ميدا بحث بقان كي سومالي لان ان شيف عاقل سيفي عام ما يمغشا سيفي عام واي هاي سودو وو مركو هوري ان استوديو غس توس بلشو تيفي اياد خط كا تلفون غسي توس اغو جرتا ان مركو هوري اد مخوصو دوين يا شيف عاقل وانوهي وانوهي واي هاي arrimaha dhinaca siyaasadda ayaynu ku horeyn doonaa maxaad u soo joogtay waxaatayna mujaahida oo xog badan ay ku duugan yihiin oo waddanka Soomaaliland halkii laga keenay iyo halku maanta marayo iyo halkay aan loo socdaba aad ula socda ayaa tahay in arrimahaasi maxaad kala socotaa marka hore jiif aqan أها برشو واي وكاقدنا برشو تي في ورد السلام يا واي دتك إن مغلين اللي جسني لما تودي أنا والسلام يا سلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته إلى هنا وحن نبر يا هن سيد ونعكسين إلى هنا نبوي الحبيب واي هدي عن متى نقابل أبو حلقة waxa jirta wadankan xaaladda uu soo maray wax maanta laga sheekeynayo ma aha way wadankan dhib badan buu soo maray wuxuu soo maray xaaladdu soo maro intii waqtigaa jirtay ay u joogtay in dadku iyo xooluhu inay xooluhu kaba qiimo roonaayeen dadka way wadankan dadka waxa la xarin jiray afarta xilligii dawladdii siyaad barre waa xilligii anigu halkankii baan ka waramayaa waqtigii dee uu ahaa way dadka sida xooluhu iyadan xoolaha la xirin ba dadka la xirin jiray waa garta wixii soo dhacay waxaa ka mid ahaa markii dadka afarta la xireeyey riyihii iyo digaagii way diidan inay xeroodaan way xoorkii ayaa cunay way ilaa guudaha ay ku xaroodaanay waan garta marka aad u dhacdo xoolaha la xareeyo ah way dadkii markii afartii la xareeyay xoolina waxay diideen digaagii iyo wixii kale inay soo xaroodaan digaagii riyihii way diideen inay xaroodaan waan garta xoorkii iyo waxa cunay iyo muxuu ahaa iyo ayidii wax weyn dadku wuxuu isaguna noqday markuu sidaa ahaa wixii xerada aan soo gaarin waa la urursan jiray lacag baana lagu bedelan jiray way cid ka hadli jirtay iyo ciddiidi jirtayna ma jirin way darxumada caynka hanti ay lahayna ma jirin way qof dadka xaaladda lagu noolaa waxaad intoo ninka jaad waaye waxa la odhan jiray miyaad weyday labaad soo xidhato way waxa weyaan dadka sida xoolaha loo kala iibsan jiray way waxaan ka hadlayaa maaha waxaan waan kelidii ogahay waan garta waa waxaynu usoo joognay qof aan dhaqdhaqaaq lahayn magaalada kama bixi jirin soo mana geli jirin waxa weyaan waxa halkaa ka muuqda waad arkaysaa maalintaaba waxaa jiray dad cadowga raacsanaa u basaasiyo wuxuu sheegayey waqtigaa markii halkaa la maryay markii halkaa la maryay way waxaa la gaadhay aroosyada in la aroosto labada maalinnimo aroosyada la aroosayo arooska labada maalinimaa lasoo gelbin jiray afarta intan gaadhna waa lagu kala carari jiray taariikhdii dee waxa weeyaan wixii ka dambeeyey muxuu ahaa laga bilaabo laga soo galo way intaa u dhexaysa wixii intaa ah way haddaynu isdhaahno markaa waxyaalihii dhacdooyinkii dhacay tiriya ma koobi karayno waqtigaa markaa haddaba wixii dhacay dee dad baa ka dagaalamay
وانغرت وحميل واي واي دبا كدا قالمي واي هذا وحيال بدن ما انت انا كشيكين كريم باجيره لكن وقت سجون وحلو قاطا هيني وح هل كان كشيء منا هي وحيال دحي جري واي الحلاشه اللي سميري وانغرت مالين تابت دادك واحد جرين بضنو آن إنقا هينو وشقيني بسي أم بمين بلو حكا بساسان أم بمين رفقو حكا بساسان وايا هاي واحد دادك إنو أقاي بسما واحد نوميك الشيغان أنو ولبا إنو ها هلقن كتير ها إنو يهي وشيكتا واي واي قوش شالو ذلي واتو لو صوت قالمي هذه الجوري استنى ولا بقولش أول شيء كده. وين؟ لكن قلت هذا نوكل عررة. وين؟ وحوي وحيالها مركا شيء ضد كان وحوق بسماء وحوق بسنا أفر قيبوت. ننظر السيتو تقال ميا. كو. ننهن تدي سبحي. لبا. نم آن هنتينا هيسنو وحبا بحنن نفتي سنة كل يرنو إذينو تقالمو واسكا لح سعودي دادك مو دح سعودي قول در هذا دارو كن حجر واي قوش هذا دارو كن حجر وكو فرحي قوش هذا وكو فرحي جر واي قول در هذا دارو كن حجر ننكا أفرادو حواها ننفقش أو لصف انفقشت واي او هلقن ككسو هرشي ذا واي او واحد نعي عندها كقرصة ذا او مرخاتي بيان على واي وحي صور نعي او ينو مرحيبا وين قوري سني لهي قوشي وينسي وانقرت نكي عين كاها اي نكسو هرشي ذا ابال كيسو وهم ينان مرين نكي نبساسي اي نسهامين اي اي الله صفنا عدوغا اي الله مالي تي قدن بيسين وصوق الله هنو وصوق الله يسوق غريق السيتا حال غيالي وحباب الله ما ورانا وحالينو واني نساق غدر من واي كو مالي تاسين قلت كلا واي قلت كو مالي تاسين قلت هيد ابال كيسين لمريو واي مالتا هدي اي شاب قول اي او نو عاصر لدسو ريو دك اي نسك ديلي لهين مالتا تريمي چوكتين واي مالي والبنا ميل بيسو تاك نايري ميتين هدانا واي لمنكي وحويان مركي هوري مركي يقول سلام وي سيقانين وي نحمن شري واحد مقلن شتي مركي قاركو دميرها نافضا هي مقالة دي چوكا إلو ليش رواس دهوري واي مالين بو حبا لقو قدي مكان مقع عيبا هل كان لدوني إن لقد دلو رقي مشاهدين تأسنم مقع إن الدلال لدوني واي تدكا سلبا رمود دوني سوكو شرانو مدوحا ينقوا عشقين إيا بصاصين تفقشتها واي قارنو حيا هايا نقوا آمين ورايل لقولي سنكرو وانقرد مركي اللي نقول يستنى قوشي وحبا كولا هاي إياك أنا حين باقلا إيا حسن واي وحي كودا قال لما إيه داسك مقعود الدلان مروال با مرحلة بيستو تشوقي واي ما وحي هوري مركا مربا مين لسو تشوقي تقال سوكايا دعاي واي داسك نوع عاساري دبرعو كدعو واي سأي دادكو وكرا عرانا وحبا يسوقون نقون ويقو مركا فرصادو هلان وانقرد وانا هلي واي بربرو كدعي كو عين كاسا ايال هدي وانا هلي وحي دوني هنقان كيبا يقا قفصادي محوها ودنك وحي دوني بيرانو مركا مجاهدين تي يددكي سوهل قمي بقار بيو نقدان يقا
كي هرقيسا دعي إيه هرقيدي داد كا هرقيدي إياه إياه قد دقال كما قلال عرور تيودونا ما قشو مقريان وحنا ويكون دوني ينوكو باع تميان أدان ريه بلنا أدان وحانا لو يلي إلا ما أنت نطي ويسا عطا وحي الله صور دون تاني دون مشدا كتران با وحي سوء قارين إلا ما أنت إلا هدان وضن كي محوها أو دقال لغو سوء قادي ودبد لغي قسو دولي إنا كو فرحان وانا قرسن بفرح دولي إنا أنا قرسن بمحوها إنا كو يشتدان وحويان وحا صورنا بواوحي أول بيتر وحا صماها داد بدن أو محوها أقون قابن إنا يهري دقال كي سوكي داد كي شدي كاينو كاشي كايني انتا سو ميلو دقال كي ردي ما انتا اي دقال كي ردين مروال با يغا دد كودنا مجرين عروب تودنا تاما عدا ايو يوروبا ادرسة دان ايا امريكا عيدا محوها كل ما نيسا وحويان دد كهل كان شوغا وحنا يسيقي دكولي بما بسيرها كل نغضا بما ضحا كل نغضا سيقا حلو كدوني لمشادين waxweyn taasi wax weyn marka tii maanta joogtay markaa uu gudbinaa taasi tii hore ay ahayd way arrimo hore la soo maray oo farabadan baad ka soo sheekaysay in arrimaha maanta taagan iyo halka ay wax marayaan chief aqil adoo dul istaagay oo ino soo koobaya aan hadii aynu markaa tii maanta joogtay wadankan maxamed ka ahin male way وصبيحنا ماله واي لان عبي ان انت علبه موسيه محموس انه متقيه محمد كان متقيه واي كوكا ستوتشو كان متقيه واي لكن وضع هو هريا طرق هو هريا عدي لا يقول تلقى لي يا هريس توال استبص على واي انا اشتري ابا هيبان نورا aan tan nool waa garad aan nool kuyuba lagu jira ritoolay aan kaaga nool anuu ka tagi way saad dambo ku dhalaano uu ka tagi isna uu ka tagi way wadan ku tagi maayo waa la isbedelayaa way waxaan islahaa inaan kaaga dhibaato kala inaan kaagu dhibaato iyo arkin waxaan intaa dagaal waxaan u galay inaan kaygu badbaado oo dagaal iyo khilaaf iyo balaayo u ka badbaadaan ayaan u dagaalamayay way waan ku falgaroobay maan badbaadin inaan kaygii ma haygi maan badbaadin haya waxaan ka badbaadi waayey waxa aan kugu soo sheegay ee faqashla noolka ahaa ee dadka qaybiyey way ee qoysba meel damcayn u dejiyo way chief aqil waa haya ma garatay waa gartay waxa weeyaan markaa maanta waxaan la hadlayaa weliba muxuu ahaa mujaahidiinta yasana wallaahi waxaan la hadlayaa dadkii taageerayaasha ahaa ee taageeri jira hantidoodii iyo naftooduba iyagaba ay ku baxday haya ayaan la hadlayaa waxa weeyaan waar wixii usoo tacabteen cid baabiinaysa difaacda hala difaacda wixii way waxaan ogahay bilaashu ma hadlayo way dadka wadanka dembiga ka galay ee qaranka dembiga ka galay way noo qorayhi waanu qorannaa malihin dad wuxuu dhegaysto oo daawada way haddii maamulka maanta inoo joogaa uu isagu wuxuu xeeriyeyba uu ilaa hadda ma arko wuxuu ka qabtay hay kii wax dilay buu sii daynayaa kii wax basaasay buu sii daynayaa kii muxuu ahaa wax xaday buu sii daynayaa
وحويان إن أنا عندما لهين ذلك أيام مدام وحب خسارة أنا كل ما فالي يوبل وطنك فالي يبوكم شو قاعد نبا كل واحد مني يواك كيف عاقه واحد مني يواك هو قرني ماذا كسر هرشي ذا وي إن بدك كسر هرشي ذا إن قلنا حشرة إن نجا أوري قدها سمالة لو تشيده وقدها سمالة وان قوشة وان قولي ما قارسي سنحة تعرف يلا واي تذكر عرف يلا الدقين وحويان أظن بك ويقان يانا هدادك بدا الله تنوي كل الله قيل حتى تذكر تنوي كل رقبانيا وان قرد إنك ومباك عنا فري سنين واي وضتك إنك إنك مدى إن الشيغان إن لما تقع تدقى سادي تران شيف عاقل وايهي إن شيف عاقل أحمد علي إن دعسة إن واح بدن إيا تاريخ بدن بعد النوع افتيميسي واحد مرسي هل كان مركي دنبين داد إمك قدها تشوغا أي واح خريبا يهل وضتك مركا هران واح خريبا أي سيدي ولي وشوغان محاد سعلان لها دين تلابا لقاضا أو دالك السدا مركا لغوي لاليو يو حلقونا داس كان هرتوا دلك هو الله أنت واي أنت وقول لك سنة دور ما تي والله عيروبي ما قرأت واي داس كان أنت وحيس تبع عيروبي والله أبو موبي والله نافوبي ما أنت نعده فدوس هو قال أنت كلي تارجت كي واقوا واي عدو اللوق عن هذه نية وقرت هدي عدو قاسي صوق اللي يتارقد قرينية تدكي سوى هالقمي يتارقد قرينية واي وحوير مركا تدكي سوى هالقمي هل قنك اللي وطن كي يقاري مريد سنوي هلين وقوشو ذي يقاري واي هنتوكو مقبان واي أبار عيدو هايسي كامو قتامي جرتو وطالة قارين محوها دميركي قوبيل رواستي هوري واي وحوين ايقو وحاقبا وطن كبقاليه سي يهنتي دي سينا ايقا قانتو قدعا وحان حصوصان نوالن بابيري ايه يميد محوها دوري يساقاشن كي إلا دور إلا محوها لبقون يو طبانكي ميرحا نو قالوا المجاهد أيم وي ويقول أحمد وبرغي الوطن كالسوق قال لانو قبصان لي عيد قالوا وذا توني نقا هيرمي تشرمبور وي ما تنوح بابور سعطوا هذا الكتابور وي أروا اللي ندعي وحينا نو قبصان واي نو عالم بوها واي أم جايدة واي واي وضدك يصدع وقول له هذا وحاني لحين خلاك اللي وحاني لحين وياني هدين معاذا حاجة شو ويان تي وحا ويان والله قطع هذين والله لا حساب طبي واي أحمد وهذا بقى شيف عاقل أحمد وحان شعاله إنا قبل قبل ديني عددك وصو قوبته او دردارن ايو تسالين ايو ارهن وحكو اولا اد كلو هادشو عد كستو او انا داوان ايسا ان اسمالي لانا وحلا يدالك دالك وحي اللي حاجة لك قبا وحلا تشوحي كقبا ان اسمالي لانا برود نكون هبت بات سدان وي بدون كود هبت بس انا هدي في عدن وقت يقول اسم سي قوش الى هاي سي هاي لا شطان بدل ريدا يكون نورين هاي لا شطان وي تاسان لا يقول وقرؤ ليلا او حكيري يا مجرتو
ميرا لو سوى تشيستو قلو انا اكسني ما تشيرتو ومقدسي واي قلو حن اول لغي هيني ما تشيرتو واقرت قلو والي باو ان حن ايو انا اكسوا سيدا قاس تيه بيو يسوكو درسان بي يسوكو تشيرتا يسوكو نا تشيرتو لا تكونوا باسمين وحويان قاس يبي هداد اسكو درسو سو ناس كده حقريا واقلا ميرميا وارعيد والي باو تقانا كاقو واي واروح هنا انه يسكا قبان ودن كين الدفاع ده وحريدين يشرفت الدفاع واي مجاهد ادي بعض ما حسنت هاي الرمى بدن وتصالين يو وحكو اول يا تاريخ دير يو الرمى بدن بعد نوغس ايون ورنتي او عاد امد اللو داكتي ان تلسو تشيدين تادا سنواتو مهيمة او هالكن اي دلك ودقاري دونتو ان فرين تقرير دينا عدد كقرب تشوك تاي سومالي لان اي ودما دا غارد دا يوروبا دن تشوك اما ميلاك الاميريكا ما نغطو ها دات كام حد لات كولا تالي لهاي دور دو حان كولا تالينا يا ييغ اللفتو دين تاهم فوش اي سو كتيرا واي ها دار هو دار هو هنگا سنبو كتيرا بعد لهاي دار دار دات كي وحلالي أما ميلك أما وطن كاي شوكان أما كم غنادان ميلك استها شوكان وطن كاي وحكوله وطن كاني كمدي وما هتصن تحي إن وأنا أم بوامد وحكوله أم بوامد حيالي يا يهوبا واي وما هتصن تحي شيف عاقل وحكرو درداء إيقاهم قرى سيقارة ولاحظ ليا حفيز كالسويالي وشير ويني كباطو لقاك أحد لا رنتا حفيز كسويال مشاهدين تي أسنى ما هرقيسة أما قبل هذا سويال أما قبل خنق ده أم بدي بس خنق ده شير مين بودها كباطو وين والله قط الشطر وسوي شدين ساتلا ده وسوي شدين يا تانا وما تصنت أديات أيو أمي هتسي هاي شيف عاقل أحمد علي إن دعسة أو كنا ذلك هسي سويدن إسلام أركان كم ذا مشاهدين تي إس إن إم أنا نوين أو ويا أرجع وقمي أنا أو تدبرتن شو وقت كان تاريخ ذن وح بدن يا تاريخ بدن إنه جو الرمي إن ورئيس قال إن عيد بدن تعبان يي إيه إنه جو الرمي ينوع جو ما هذا قلنا إن شوف عقل واد ما هذا سنتاي هذه كان مظن وكذا ما هذا قلنا ورئيس قال إن عيد بدن تعبان يي أدون ما هذا سنتاي